Très bien. Salut à toutes et à tous. Salon, سیاوش French, سیاوش French بچه ها یکی از همکارای خیلی خوبمونه. اوگرد. بچه امیدوارم همتون خوب باشید. و بچه ها کتاب منو ندید. اجازه بدید. اوکی. Je trouve. Salut Farem. Quoi de neuf? Tout va bien? Les gars. Aujourd'hui, en fait, ce soir, on est à la leçon. Bla, quelle leçon? Un 6? Non, 27. On est à la leçon 27. درس 27 این بچه ها. نسبا. درسته؟ نسبا. خدای من. اوکی. خب. بچه ها. لطفاً وسط درس سوال نپرسید چون من متاسفانه نمیتونم بهتون جواب بدم چون وسط درس هستیم. بنابراین سوپر. بنابراین من نمیخوام که بیادبی بشه. بنابراین اجازه بدید صفحه تموم بشه. بعد سوالا رو میپرسیم. بله مریم خانم. اوکی. بچه ها. یادم نره. من دارم از ساعت 8 یه ویدیو رو روی یوتیوب یعنی آپلود میخوام بکنم. هنوز آپلود نشده. و اینکه بعد از امیدوارم بعد از اینکه این ویدیو این لایومون تموم بشه اونو بتونم آپلود کنم. خیلی دوستش دارم این ویدیو رو به خاطر خیلی اینکه خیلی استراتژیکه، یعنی در مورد کلماتی هستش که خیلی شبیه هم هست و ممکنه خیلی ها به جای همدیگه به کار ببرن یا اصلا یکی از خوبیایی که داره اینکه میتونید یک کلمه بدونید ولی دو تا کاربرد ازش رو بلد باشید، فقط با یک کوچولو تفاوت تلفظی. خب بچه های جان، خب همینطور که حسین گفت اون تلپج 88 نسبا 88 ادان n'est-ce pas? Oui, leçon 27. Leçon 27. Demander à quelqu'un de faire quelque chose. Demander à quelqu'un de faire quelque chose. Demander, ça veut dire ask somebody to do something. Demander à quelqu'un de faire quelque chose. Demande, ask somebody to do something. OK? Demander à quelqu'un. Alors, vous êtes prêts? Vous êtes prêts? Alors, vous essayez, d'accord? Vous essayez d'écouter attentivement. Ça y est, vous que bon travail. Écoutez, vous attentivement. With attention. Et vous essayez de comprendre. Et après le dialogue, d'accord? Je vais expliquer un peu ce dialogue. On y va. بچه ها بعد از دیالوگ، بعد اینکه دیالوگ رو خوندم بعد سعی میکنم که براتون توضیحش بدم. سیلی. اوکی، on y va. Au bureau. On est au bureau. Bureau ça veut dire office. Au bureau. Bureau c'est masculin بنابراین a plus le میشه او. بچه ها میدونید سلی. میدونید بچه این لایو برای بچه های دبیوتان یعنی استارتر هست. بنابراین من سعی میکنم یه ذره گاهی اوقات یه ذره میرم توی دیتیل یعنی دیتیل دیتیل. خب او بیرو سا و دیر دان لو بورو این دی آفیس. سیت ان دیالوگ انتر دنی ایزابل اودیل تروا پرسون. C'est un dialogue entre trois personnes. OK. Denis. Isabelle, s'il vous plaît, est-ce que vous pouvez
prévenir Alain Sabatier que je serai un peu en retard. Ah, autre chose, il faudrait envoyer ce fax aujourd'hui parce que j'ai besoin d'une réponse rapide. Parce que j'ai besoin d'une réponse rapide, Isabelle. D'accord, d'accord, je m'en occupe tout de suite. Je m'en occupe tout de suite. Ah zut, je ne sais pas si le fax marche bien. Je ne sais pas si le fax marche bien. Je ne sais pas. Odile, tu peux me donner le numéro de fax de la société BNH? Odile. Oui, oui, oui. Tiens, tiens, le voilà. Tiens, le voilà. Dis-moi, dis-moi, ça t'ennuierait de répondre à mon téléphone pendant quelques minutes? Tu peux, non. Ça t'ennuierait de répondre à mon téléphone pendant quelques minutes? Non, pas du tout. Pas du tout. Pas du tout. Je fais passer ce fax. Je fais passer ce fax. Et je m'installe à ton bureau. Bureau, regarde ce bureau. À ton bureau. Dans un instant. Très vite. Dans un instant. Alors. Et maintenant, je vais expliquer le dialogue. حالا بچه دیالوگ رو براتون توضیح میدم. On y va? Ok. Denis. Isabelle, s'il vous plaît, est-ce que vous pouvez prévenir Alain Sabatier? Alain Sabatier, یک اسم prénom, nomme, یک اسم. Que je serai un peu en retard. Isabelle, s'il te plaît, l'autre fan. Est-ce que vous pouvez, mitunit, vous pouvez, pouvez, c'est le verbe pouvoir. Est-ce que vous pouvez prévenir Alain? Prévenir, yani, behesh begi, etela obedi. Est-ce que vous pouvez prévenir? Be qui? Alain Sabatier. Que qui? Que je serai un peu en retard. Je serai. C'est le verbe être au futur simple. Fait le être be futur simple. Be zamane oyandeye sade. Que je serai. I will be a bit late. Je serai un peu en retard. Je serai un peu en retard. Il nous prévenir, bêche, beaucoup. Il n'y a pas de bêche, et là, bêche. Ah, autre chose. Je te disais, autre chose. Il faudrait envoyer ce fax. Il faudrait envoyer ce fax aujourd'hui. L'osem est elzomie. Que man envoyer, konam, sent, konam, chilo. Ce fax. Un faxo, ce fax aujourd'hui. Pourquoi? Tchala! Parce que j'ai besoin d'une réponse rapide. Avoir besoin de, ça veut dire need something. Niazaram, j'ai besoin d'une réponse, answer, mais javobe, sari, tonde, fori. Isabelle, tu me dis. Alors, Isabelle, oui, falloir, falloir, c'est le verbe boyestan. Amo, attention, tavajo konit. Fait le falloir, farat boyek sujet, conjugué, mche farat boyek chars, sarf, mche unam bo ile, il faudrait. چرا؟ به خاطر اینکه به این نوع فعل و در این حالت بهش میگن امپرسونل یعنی بیشخص امپرسونل یعنی فقط با ایل میشه ولی اون ایلم اون آقا نیست یا اون پسره نیست یا این آقای نمیدونم آقا نیست اون مسکولن نیست ایل
یک حالت نتر داره، خونسا داره. il faudrait، وقتی من میگم il faudrait écouter dans la classe. il ne veut pas fumer ici. il ne veut pas، نباید فیمز ایز. میبینید من به شخص خاصی نگفتم این کارو بکن باید یا نکن، کلن گفتم il faut fumer ici. il ne veut pas fumer ici. این از il faut که فقط با il کنجوگه میشه. حالا میگه il faut envoyer ce fax aujourd'hui، به خاطر اینکه من نیاز دارم به یه رپونس رپید. ایزابل چی میگه؟ باش همکاری میکنه نمیکنه؟ on va voir، بریم ببینیم. d'accord، ok d'accord، je m'en occupe tout de suite. je m'en occupe tout de suite، یعنی که همین الان بهش رسیدگی میکنم، من ردیفش میکنم. je m'en occupe tout de suite. je m'en occupe tout de suite. بچه اون آن که میبینید، اون آن که میبینید بچه ها جایگزین چی شده؟ اولالا اتان je m'en، اون آن بچه ها ببینید این آن، خب جایگزین اولالا اتان اینجا، این آن جایگزین اون قضیه شده، اون چیزی، اون قضیه، نه شخصا. je m'en occupe tout de suite. je m'en، این آنه، پس این آنه برمیگه آلالا این آن، این آن ضمیر آن برمیگرده به اون چیزی که من دارم ازش صحبت میکنم، میگه من بهش میرسم، من به اون گلا میرسم، من به ورقه ها میرسم، من نمیدونم به قضا میرسم، پس اینو میگیم je m'en occupe. حالا بخوام میگم right away، سریع میگم tout de suite. je m'en occupe tout de suite. je m'en occupe tout de suite. آفرین. envoyer fax، envoyer ça veut dire send، فرستادن fax. envoyer un message، envoyer un mail، فرستادن یک mail، یک مساج. tout à fait. زیت بچه ها، وقتی که ما میگیم وای خدای من زیت بچه ها، معنی نداره. خب مثل اه فارسی یا مثل وای همچین حالتی داره. زیت je ne sais si le fax marche bien. je ne sais pas si le fax marche bien. je ne sais pas. آفرین. لعنتی. حیف. افسوس. نمیدونم. آره. ولی بچه ها زیت اصلا بی ادبی نیستش کار بردش. حالا یه سری کلمات هستن که میدونید مثل پوتان، مثل مرد که سلی. سه پا گراف مشگان جان. سپاگراب. آفرین. ببینید بچه ها، مدام مژگان دوست خوب و همکار خوب من، نگاه کن اینجا مثال شو ببینید. زیت جی اوبلیه دو پسته تا کلاس کم سخت کم ستوری. زیت میگه وای ای بابا جی اوبلیه، ای فرگات، گذشته است که پست کنم کلاس تو به من ستوری. خب این از زیت. میگه که je ne sais pas si le fax marche bien. je ne sais pas نمیدونم که آیا fax، دستگاه fax خوب کار میکنه یا نه، نمیدونم. پس بچه ها هر موقع میخوایم بگیم نمیدونم، اینطوری میشه، هست نیست میاد نمیاد، میگه آره میگه نه، یعنی جوابش وی یا نو هست، خب اینو میگیم. مثلا میگه je ne sais pas si، par exemple je ne sais pas si مژگان elle poste ma classe comme story. je ne sais pas si، نمیدونم که آیا استوری کرد منو، نکرد. پس میگم je ne sais pas، نمیدونم حالت خوبه یا نه. je ne sais pas si،
tu vas bien. حالا بعضی جا ممکنه بگن او پا داخل پرانتز، ولی اون سیه قشنگ این معنی رو میرسونه که آره یا نه. وی نو سی لو فاکس مارش تری بیان. ای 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 وی توت افه. خب چقدر خوبه که تو هم اینجایی مشگان. اون کنتینو. خب اودیل، اودیل خانوم، tu peux me donner le numéro de fax de la société BNH? Tu peux me donner. Can you give me? درست گفتم نه. Tu peux me donner. میتونی به من بدی شماره fax سوسیته. بچه سوسیته اینجا به معنی سوسایتی یعنی جامعه نیستا. اینجا به معنی بوات شرکت. سوسیته. آره. شرکت. شرکت BNH رو میتونی به هم شماره فکس این سوسیته شرکت BNH رو بدی؟ وی تیان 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 والا. آفرین. وحید نوشته که je ne sais pas si le climat marche bien. آه کلیما. اوکی نمیدونم که چی میگن دستگاه تهویه هوا کار میکنه یا نه. ça marche bien. tu peux me donner. آره میتونیم برای سوسیته بگیم انترپریز، این سوسیته، این انترپریز. خب voilà. tu peux me donner le numéro de téléphone de la fax de la société BNH. oui, tiens, le voilà. here you are. tiens, le voilà. le voilà. pas trop trop de le voilà. چون که fax c'est masculin, numéro c'est masculin. Oui, avec plaisir. Merci d'être venu ici. Vas-y, vas-y. Merci d'être venu ici. Bonne journée à toi. Moi, je gagne. ببخشید برمیگردیم به گوسفندان. بچه فرانسوی ها هر موقع میخوام بگن که برگردیم به اصل مطلب میگم برگردیم به گوسفندامون. Retournons به چی؟ آنو موتون به گوسفندامون. خب حالا برگردیم به گوسفندامون به اصل مطلب. میگه که لو والا. چرا گفت لو والا؟ به خاطر اینکه نیمرو دو فکس مسکولنه. حالا میگه دی موا. تل می. یعنی تو بهم بگو. بگو ببینم. دی موا. دی موا. امپراتیف امریه. دی موا. سا تانویره دو رپوندر امون تلفون. ازیت میشی؟ سا. سا. t'ennuierait de. ça t'ennuierait de. یعنی این که اذیت میشی، لطف میکنی، اذیت نمیشی، نمیدونم دیگه چی میگیم. وقتی میخوایم یه درخواستی رو از کسی بکنیم، همین تیتره چی بچه ها؟ تیتره درس. ببینید demander à quelqu'un de faire quelque chose. ask somebody to do something. demander à quelqu'un de faire quelque chose. این فرمول با این فرمول میتونم که شروع کنم. ça t'ennuierait. ça t'ennuierait. ça t'ennuierait de. ça t'ennuierait de. آره زحمت نیست اگه آفرین. ennuyeuse. بله فعل ennuyeuse. مونس جون کتابو آره کتابو نمیتون ببین کتابو باید این خیلی خوب میشه. حالا من که الان صحبت کردم وسط درس بچه ها خیلی خوب میشه برای اینکه این کلاس براتون مفیدتر باشه این تایم یه ساعتی که میذاری کتابو پی دی افشو یا خود کتابو تهیه کنید و اینکه سر کلاس بشین چون که این که این بهش میگن لایو و اینکه آره دانلودش کنید و اینکه یه جورایی شاید هم خوب باشه به خاطر اینکه تقویت شنیداری هستش یعنی همون کمپرنسیون اورال یعنی همون اکوت ولی حالا اگه بخواین که واقعا به جای اینکه فقط بیان خودتون رو تست کنید چیز یاد بگیرید میتونید کتابشو آره یا بخن یا دانلود کنید. کمونیکاسیون پروگرسیو دو فرانسه به نظر مونس جان جدید میاد. خیلی خوش اومدید.
اینجا کنار بچه های خوب ما. خب پس این شد ستانویره. بچه ها سوالیه ستانویره ده، بعدش ورب انفینیتیف میارم. ستانویره ده رپوندر امون تلفون پندان کلکه مینو، چند دقیقه میشه، زحمتی نمیشه اگه جواب بدی به تلفنم؟ اوکی. خب نه نه با دو تو، اصلا این چه حرفیه؟ نه بابا نه با دو تو، با دو تو، با دو تو، not at all، با دو تو، با دو تو، با دو تو. Je fais passer Sofax et je m'installe à ton bureau dans un instant. Je fais passer ce fax. من این فکس رو بدم بره. Je fais passer. بچه ها نمیتونم بگم je passe ce fax به معنی اینکه فکس رو بدم بره، فکس کنم. نه. Faire passer un fax. Faire passer un fax. Je fais passer un fax et je m'installe. میام میشینم. Je m'installe. کجا؟ À ton bureau. توی این میز تحریرت، میز کارت. À ton bureau. Dans un instant. این چند ثانیه دیگه. Dans un instant. Dans un. Attention. بچه dans un instant. این کلمه dans همون بار in an instant یعنی در آینده میخوایم بگیم، مثلا dans un jour در یک روز، dans deux semaines توی دو هفته دیگه، dans un an توی یه سال دیگه. خب این dans، این بار معنای مکانی نه ببخشید زمانی رو برای آینده داره. ستانویره دوونیر لبوس وحید ستانویره دوونیر لبوس کلکه مینوت جو کمخان ریان متوجه نمیشم جملت فرانسه نیست. آره چند لحظه دیگه. آفرین. دانز ان انستان، دانز ان انستان. بچه خیلی به انستان، آره آینده. دانز ان انستان دان، یعنی که چند لحظه دیگه، چند لحظه دیگه. دانز ان انستان. خب بریم وکابولارشو بخونیم. Et après, on va aller passer à la partie grammaire. Trop bête. Parce que nous allons faire bad salutun hamin tuori mine visit bara. Ta inja darin mare. Vocabulaire. Vocabulaire. Quelques minutes. Quelques minutes. Quelques minutes. چند منت، چند دقیقه. Quelques minutes. Minutes avec S. بچه ها quelques هم به معنی چند، some، several همیشه با S. آره درسته. Dans un clin d'œil یعنی توی چشم به هم زدن. Dans un instant. Dans un instant. یا این چیزی که حسین نوشته dans un clin d'œil، توی یک چشم به هم زدن. Dans un clin d'œil. Dans un clin d'œil. خب un instant یعنی همون un moment. Quelques minutes. Un quart d'heure. Ça veut dire Europe. 15 minutes. Un quart d'heure. Yani Asie Saat Europe. Yani Europe. Un quart d'heure. Un quart. Quart yani chi Europe. Yek Europe as Saat. Asie Doyere. Un quart d'heure. Dans un quart d'heure. Yani tu Europe. Dans un quart d'heure.
ممنون از امیر که اومدن و می‌نویسن برای ما. اگه تازه تشریف آوردید خوش اومدید و ممنون که کمک میکنید بچه ها بیشتر یاد بگیرن و همینطور بچه های دیگه که همیشه بودن و همیشه مینوشتند. حالا یه نفر فائزم داره برامون مینویسه. خوش اومدید. اگه جدید اومدین، فکر میکنم جدید اومدین چون حالا تو لایو ندیدمتون، متشکر از زحمتی که میکشید برای اینکه به دوستای خودتون کمک کنید. بپریم به درس. پس ان گاردور، ان گاردور، توت سویت، توت سویت، رایت اوی، ایمیدیتمو، ایمیدیتمو، ادورب ایمیدیتلی، ایمیدیتمو، توت سویت، وی جور، یا این سمن. بچه خیلی جالبه که برای اینکه بگم مثلا من یه هفته دیگه میام یا یه هفته، به جای اینکه بگن توی فارسی ما میگیم 7 روز دیگه، همون یه هفته دیگه، اونا میگن 8 روز دیگه، وی جور. این نکته کلتورال فرهنگیه بچه. پس اگه شنیدین وی جور در کشور در فرانسه به معنای اینه که یه هفته، 7 روز، یه هفته، هفته، آفرین، 7 روز، 8 روز، وی جور، آفرین فائزه، وی جور. 15 جور، خب حالا 2 هفته رو، دو سمنو میتونه معادل 15 جور یعنی 15 روز باشه. 15 جور. ایر، بچه در مورد ادورب های زمانی صحبت میکنه. ایر، یسترای، دیروز، اوجوردوی، امروز، دمان، تومارو، دمان، لا سمن درنیر، لاس ویک، یا به قول کبکی ها، لسمن پسه، هفته گذشته. از لیلی هم برای ما می نویسه. بچه ممنونم که اینقدر به هم دیگه کمک می کنید. آره، ابدومادر به معنای هفتگی میشه. مثلا این مگزین ابدومادر، هفتگی. لسمن درنیر که گفتیم، لسمن پروشن. بچه ها بس می خواهیم بگیم هفته قبل، میگین لسمن درنیر، لسمن dernier, la semaine dernière, la semaine prochaine, la semaine dernière, la semaine prochaine, la semaine dernière, la semaine prochaine. Être en avance et être en retard. Ah, وقتی بخوام بگین که to be late, par exemple, oh désolé, je suis en retard. Être en retard, yani dir kardan, dir budan, be late, dir budan, dir kardan. Être en avance, yani ke qabl az time mord nazar va zoodtar residan yek jayi. Pas mishe être en avance. Être en avance. Voilà. Par exemple, aujourd'hui, pour la classe, j'étais en avance. Yani que zoutar az time mo'ed dar klas budam. Et j'étais en retard. Dir kardam. Afarin. Désolé, je suis en retard. Khayli ham be ja navashti. Az Lili. خوش اومدی. حالا این قضیه بچه ها en retard et trop tard جزء یکی از مباحثی که من تو این ویدئویی که امشب میخوام تو یوتیوب بذارم براتون بازش کردم. دوست داشتید میتونید تشریف ببرید ببینید، سوالی داشتید اونجا بپرسید. آره، ils sont en retard، they are late، اونا دیر کردن. Ils sont en retard، en retard. خب être à l'heure. بچه حالا être à l'heure، ما با être en retard یعنی دیر کردن، être en avance یعنی زودتر از موقع سر قرار بودن،
و اتر آلور، اتر آلور یعنی که آن تایم بودن هم، اتر آلور آن تایم بودن هم اشاره کردیم. اتر آلور، جو سوی آلور یعنی من سر وقت بودم، آن تایم بودم، سر وقت در سر قرارم حاضر بودم. آره اتر آلور دقیقا. خب آها بچه اتر آلور فایزه، آره یعنی اتر پونکتوئل، پونکتوئل. حالا پونکتوئل برای مسکولن و فمینن سا سو پرونونس پاری، پرونانسیشنش یکیه خب، ولی آره دیکته شکم فرق میکنه. سوایه آلور، آره بی آن تایم. آفرین از لیلی نوشته سوایه آلور. بچه ها سوایه آلور پور لو لایو، بچه ها از این به بعد سوایه آلور پور لو لایو، پور نه پا پردر لو لایو، برای اینکه لایو رو از دست ندید. پس چی گفته؟ سوایه آلور، اون ات آلور، اون اتی آلور، ما we were in time، on time، ما سر موقع بودیم. اون آلور و اون اتی آلور. خب یعنی چی؟ یعنی پونکتوئل بودیم. پانکچوال، البته پانکچوال فکر می‌کنم در انگلیسی یه ذره کوچولو معنیش فرق می‌کنه، کوچولو نوانسش فرق می‌کنه، ولی آن تایم بودن، سر موقع بودن. آفرین، ال پونکتوئل. خب بچه در این که مثل دفعه قبل نشه و لایومون نپره، مسئله برم سراغ گرامرم بشه. خب بچه آنته علاق، آفرین بچه. توی این گرامر همچنین که همینطور که میبینید کم وووایه، as you see کم وووایه، le discours indirect، le discours indirect یعنی نقل قول. نقل قول دیرکت نه، مثلا چی گفت؟ اون گفت که دیر میاد، اون گفت که سر موقع نیست، اون گفت که این فکس رو، این فکس رو باید سند کنه بفرسته. میخواد این حالت رو داره، یعنی میخواد یه چیزی رو بگه اون چی گفت، اون گفت در گوش من گفت چی گفت که بچه اینو به من نگاه کنی، خیلی مهمه لو دیسکور اندیرکت برای ما اینجا آفرین غیر مستقیم، ما اونو میخوایم برای زمان حال بگیم، یعنی که همین الان اون به هم گفت که، اون ازم پرسید که، اون جواب داد که، اون با خودش فکر میکنه که. شکورا سلام بچه، شکورا یکی از همکاران و دوستان بسیار سبز و عزیز من که برای اینکه بچه‌های بیشتری از این آموزش‌ها اطلاع پیدا کنن خیلی کمک می‌کنه در کنار بچه‌های دیگه. خب بچه خب من می‌خوام بگم که من اگه بخوام یه قضیه رو نقل قول غیر مستقیم بکنم بچه، قطعا اون جمله اصلی من یا میتونه افیرماتیف باشه یعنی خبری باشه، یا سوالی باشه که جوابش منتظر وی یا نو هست، یا میتونه از نوع سوالات کسکه باشه که در جوابش باید بگی چی، یا کان با کان شروع شه یعنی کی، یا اکلر توی چه ساعتی، متفاوته. همینطور که یک جمله میتونه متفاوت باشه، یا سوالی باشه، یا افیرماتیف یعنی خبری باشه، یا با کلمات سوالی مثل کان، کل، اکلر، کی شروع بشه، این دیسکور اندیرکت هم همین حالتو داره. خب حالا بریم بچه ها. تصور کنید که یکی یه سوال میپرسه که با کسکه شروع میشه، از من میپرسه من دارم باش صحبت میکنم، اون داره از من میپرسه کسکه تو فی پور تو دتندر، داره به هم میگه که برای اینکه کم آروم باشی و این تنش ها از تنش ها
خودتو بتکونی چی کار میکنی؟ کس که تو فه پور ت دتاند رو بینکه ریلکس کنی چی کار میکنی؟ حالا من میخوام بگم به شما که الان اون چی گفت. خب من میگم که اگه تصور کنم یا خانمه میگم ال م ال دی یا ال م دی ال دی، بچه ببین در لحظه اتفاق میفته، نه اینکه دیروز ازم پرسید، پریروز ازم پرسید، نه همین الان ازم پرسید. آفرین. کس که تیفه پور تو دتاند. حالا من میگم ال دی یا ال Elle dit ce que je fais pour me détendre. Elle dit, elle dit ce que je fais pour relaxer. Elle dit, ce que je fais. Mimi Pacho, on a un petit qu'est-ce que tu fais pour te détendre? قطعاً باید سوژه‌ها و ضمایر مفعولی رو زمایر مفعولی و ادجکتیف پوسسیف ها رو که ادجکتیف پوسسیف ها رو عوض کنیم. یعنی الان میگه تو چی کار میکنیم، باید بگم من چی کار میکنم. شکورا خانوم. خب پس من میگم که المدی سکه. چرا گفتم سکه؟ چرا قسمت دوم با سکه شروع کردم؟ به خاطر اینکه به خاطر اینکه سوال اون با کسکه بود چی؟ پس من میخوام برش گردونم به نقل قول، میگم سکه je fais pour me détendre. ببینید بچه ها، کسکه tu fais pour te détendre. Elle dit ce que و جمله کامل. آها جمله کامل. پس ce que رو در نقل قول اندیرکت، نقل قول غیر مستقیم، وقتی استفاده میکنم که سوالی که قراره اونو نقل کنم دوباره بازگویی کنم با کسکه هست. کسکه پس میشه ce que je fais pour me détendre. دیدین چی عوض شد؟ چون باید میگه اون ازم پرسید که من چی کار میکنم. باید خیلی حواستون باشه. Elle me demande ce que je fais pour me détendre. خب حالا یه موقع هست سوالش سوالی که میپرسه اینه که بود نبود، هست نیست، خورد نخورد، خوابید نخوابید، رفت نرفت، یعنی جوابش هست یا وی یا نا. مثلا دارم گوش میدم به هم چی گفته. خب اون داره به هم میگه که ایلته سمپا، داریم در مورد یک کسی صحبت میکنیم، بعد ازم میفرسه میگه که خب حالا ایلته سمپا، ایلته سمپا یعنی که نایس بود، کول بود، مهربون بود، دوست داشتنی بود. ایلته الان داره ازم میپرسه، من همین الان میخوام بیام به شما بگم، یعنی اصلا نمیذارم آلو تو دهنم خیس بخوره سری میام بهتون میگم. میشه دیسکور اندیرکتی که خب یعنی همون جمله رو نگفتم، اومدم گفتم آره او به من گفت که زم فاعل رو عوض میکنم، مفعول عوض میکنم. اون بهم گفتش که الان مستقیم داره اینو بهم میگه، سمپا بود، نایس بود، کول بود. خب من حالا دارم میگم بچه ها میگیم چی گفت؟ بعد من میگم که وی ایل مدماند، ایل همین الان، نقل قول همین الان، اون همین الان این حرف رو زد. نمیخوام بگم دیروز گفت، همین الان ازم پرسید. ایل مدماند سی ایل ات سمپا، ایل مدماند سی ایل ات سمپا. Je lui demande ce que tu lui donnes. Affaire. Tout à fait, Bahid. C'est tout à fait juste. خب پس اگه سوالی بود بچه ها که با وی یا نو جوابش بود، وقتی میخواد نقل قولش کنی یعنی بازگویش کنید، اون بهم گفت با سی شروع میکنید.
Il me demande si, enfin, il me demande s'il était sympa. Whether he was nice or not. Whether. Bud, nabud, oya intuari bud, oya intuari nabud. Il me demande s'il était sympa. Il me demande s'il était sympa. Si, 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 oh. حالا همچنان داره با من حرف میزنه. ریان ریان. میدونی ازم چی پرسید؟ توی از این کوتا میذارم. به امینو گفت کس کی آریو؟ کس کی آریو؟ ببینید بچه ها، دوست دیگمون ماما اومده. بچه ها ماما پیج خیلی خوبی داره و پستای خیلی خوبی داره که میتونید حتما برید استفاده کنید ازش. انتر پرانتز، برمیگردیم به گوسفندامون. میگه که چی شد؟ کس کیس پس؟ کس کی عقیب؟ کس کی عقیب؟ حالا من میام بهتون میگم آره بهم گفتش که بهم میگه. نه بهم میگه، بهم میگه که چی شد. همین الان بهم گفت، همین الان میام میگم بهتون. پس در حاله، نقل قول من در پرزان، در حاله. Il me demande, il me demande, il me demande ce qui se passe. Ce qui se passe. چرا گفتم ce qui؟ سوالم چی بود؟ Qu'est-ce qui se passe? الان همین سوال ازم پرسید. What happens? Qu'est-ce qui se passe? Qu'est-ce qui se passe? من میگم il me demande. همین الان. Il me dit. Il aime savoir. اون دوست داره بدونه. Il aime savoir ce qui se passe. Ce qui se passe. یا ce qui arrive. Ce qui passe. سوال اولیش چی بوده؟ Qu'est-ce qui va faire. ببینید اینجا من براتون نوشتم gentiment. بذاریم بهتون نشون بدم. خب میبینی بچه سوالش اینه کس کی؟ کس کی؟ what happens؟ همون what happens انگلیسی. کس کی آریو؟ اوه لالا. کس کی آریو؟ کس کی آریو؟ what happens؟ کس کی آریو؟ آفرین. میخوام نقل قولش کنم چون کس کی بوده میگم il demande یا اون دوست داره بدونه il aime savoir ce qui arrive. یا چه چیزی بچه اومد؟ یعنی چه چیزی حادث شد، چه چیزی اتفاق افتاد. کس کی آریو، کس کی سه پس، همونه. یعنی چه شد، what happened، چه اتفاق افتاد، سه پس شد، چه اتفاق افتاد. آره آفرین. مهم نوشت کس کی سه کی کس که سه که. آفرین خیلی خوب، متشکرم از این که نوشتی. پس کس کی، اگه سوال ما با کس کی بود در نقل قول اندیرکت میشه سو کی و بعد سو کی بچه ها ورب میادا سو کی عقیب سو کی سپس. اگه کس که بود کس که وات در نقل قول غیر مستقیم میشه سو که سو که. آها ببین چی نوشتی، علامت سوال دیگه نباید بذاری. لیلی il me demande qu'est-ce qui se passe. وقتی که الان من سوال نه الان دیگه میگه ازم پرسید که چی شده، چه اتفاقی افتاده. دیگه حواستون باشه اون علامت سوالی که در اون جمله ابتدایی بوده دیگه نذارینش توی جمله نقل قولتون. اصلا نذارید که یک فوت خیلی گراوه، خیلی فوت اشتباه توپولیه. این از این. حالا به من میگه که مثلا میگه که شما داره با هم حرف میزنه، میگه که اونا عاقل بودن، یعنی که وایز بودن، درست کارشون رو انجام دادن. ils sont یا اصلا هر زمانی میخواد باشه ils sont sages، اونا عاقلن، sagesن عاقلن. خب بعد من میخوام برای شما نقل قول کنم. آیا این سوالی بود؟ نو. آیا این جوابش وی یا نو داشت؟ آه نه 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 نه
یه چیز دیگه البته که این داشت، این فقط داره میگه آره اونا عاقل بودن، دارم همین چیز آره خیلی بچه عاقلی بودن، خیلی کارشون درست بود. میام به شما میگم ایل آفرین این سوسن. البته من معذرت میخوام، اینجا رو نمیخوام در مورد سوالی صحبت کنم که با وی یا نو باشه، میخوام فقط یک افیامسیون باشه، یک جمله خبری باشه. آره عاقل بودن، دمشون گرم، خیلی عاقل بودن، خیلی منطقی عمل کردن و کارشون درست بود. خب من دارم به شما میگم آره ال دی یا ال افیرم، افیرمه یعنی مثلا اومد استیت کرد، اومد گفت، اومد اطلاع داد، نه اومد اطلاع داد، گفتش که ایل افیرمه یا ایل دکلار، دکلاره افیرمه یعنی اومد اینجا حکم داد و یک ذره حالت فرمل داره. اما حالت فامیلیه میگیم اون گفت، ایل دماند، ایل رپون، جواب داد، ایل رپون، ایل رپون، ایل رپون کیل سون سج، که اونها عاقلن. ایل دماند کیل سون سج. پس وقتی که جمله ما باشه الودی، پس وقتی جمله ما افیرماتیوه یعنی خبریه، پس در جمله دیسکور اندیرکت یعنی بازگویی، چی میگن با یادم رفت، نقل قول، نقل قول غیر مستقیم با که شروع میکنیم. ببینید اینو توی سوغس مثلا، حالا مثلا توی سوغسش یعنی که تو عاقل خواهی بود. بچه این میبینید نقطه داره، از ام وقتی طرف برسیده یا حرف زده، اون حرف زده نیازی به جواب نداشته، گفته تو you will be wise یعنی تو عاقل خواهی بود. پس وقتی میخوام نقل قولش کنم در حال، میگم که و جمله. par exemple il il répond il répond یا il dit que، با که شروع میکنم جمله کاملا، que je serai sage، que je serai sage. آفرین. این از این. خیلی مهم بود بچه ها، باید حواستون باشه. پس در دیسکور اندیرکت باید چیکار کنید؟ باید فاعل رو تغییر بدید، ضمایر ملکی رو بر اساس اون چیزی که مثلا اون گفت به من، که من، یا اون گفت که اون، باید بر اساس اون چیزی که لوژیکه تغییر بدید فاعل و ضمایر ملکی رو. و همینطور که میبینید اون قسمت هایی که اگه جمله مثلا با کسکه شروع میشه، من در نقل قول باید بگم سکه، اگر با کان شروع میشه کانو همون میارم، اگه با اکلاغ شروع میشه اکلاغ رو میارم، فقط دیگه از حالت سوالی ساختارش در میاد دیگه، علامت سوال نمیگیره. اگر سوال، اون سوالی که از من پرسیده میگه بود نبود، علاق بود، آن تایم بود، آن تایم نبود، وقتی من میخوام با شما به شما نقل قول کنم میگم با سی شروع میکنم، سی ایلت علاق، سی ایلت علاق نقطه. و اگه جمله افیرماتیف یعنی خبری بود که باز با چی؟ باز که میارم، گفت که، اینطوری گفت که من عاقل بودم، گفت که من آن تایم بودم، گفت که من کنفیانس داشتم، اعتماد به نفس داشتم. این هم از این. سوال دارین لطفاً بفرمایید. خدا رو شکر این لایف هم تموم شد. امیدوارم که بچه ها آره ایلفی هم کلسون سش. آفرین بچه ها، سوال ندارید؟ خدا رو شکر، امیدوارم بچه ها براتون مفید بوده باشه. خواهش میکنم که قبل از این، یعنی قبل از اینکه لایف داشته باشیم چهارشنبه ها ساعت 9 شب 9 و نیم، نو نو از لیلی جت جامه ان فرانس، مرسی. حتما بچه هایی کتاب ندارن لطفا از جدید هستن کتاب تهیه بفرمایید که بتونید کامل استفاده کنید. و ممنون از همه کسایی که اومدن زیرنویس دادن برای اینکه
بچه های دیگه که اینجا هستن بتونن بیشتر استفاده کنن از وقتشون و از وقتی که اینجا در کنار هم دیگه میذاریم. متشکرم. روز شبتون خوش. سبز باشید. خواهش میکنم، خواهش میکنم. به امید دیدار در لایو بعدی. آره اسم کتابش همینه دیگه بچه ها، کمیونیکاسیون پروگرسیو دو فرانسه. اگه توی هایلایت ها ببینید هستش. خواهش میکنم، قربان شما. شب روزتون خوش. بون سواره و بون فن دسمن. سلی.